جال ہے، صدر دا ٻال ہے۔ اچھا، اے گودا ہݨ، گودا کیݙے ویندا پئے؟ ایݙے آوے گودا۔ کپیسی تاں اساں لݙیسوں مزدور۔ اچھا۔ پتہ میں دروازہ کھلیندا، گودا گھاہ کپیسی۔ ہاں۔ تساں گھاہ کیڑھا کپائے، صاف کپیسی سردار صاحب۔ تساں ڄلو گیٹ کھولو، ہاں۔ گودے ہی وے۔ گودے ہی وے۔ مال شال کیتا ہوئے، گودا تیݙا ایݙے آ۔ گودا او کھڑے مال ہے، گزیرا ݙوہنا او دے۔ اچھا۔ ہک ہک کھڑے ادھر۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے مال میݙا۔ اچھا۔ ݙیہدے پئو۔ ہاں۔ ہک مزیرا اوئے۔ اچھا، او دودھ ݙوہیندا ٻیٹھے۔ دودھ ݙوہیندا ٻیٹھے، اے ایہو۔ ٻیا او ہے نا، اے گھاہ کپݨ ویندے۔ اے سئیں مال دی اے ایہو گݙا والا۔ ہاں، اے مزیرا جیڑھا تے گھاہ کپݨ دے لݙن تے۔ محمد قاسم۔ ہاں، اے سئیں انہیں کوں تنخواہ ݙے لڳا 35، 35 ہزار روپیہ۔ او کیوں؟ او کیونکہ او دودھ ݙوہیندے۔ تے اے اے گݙا چلیندے۔ اے گݙا چلیندے، جیڑھی کماند تیکوں ݙیندے۔ ہاں، ہاں۔ آ ڳئے ویسے میں گݙا دی کھٹی کھاندا ٻیٹھے۔ اے کہیں جا گودا ہی۔ اے توہین گھٹے دی، گݙا دی کھٹی کھاندا ٻیٹھے، گھاہ کپݨ ویندا پئے۔ اچھا، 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 میں کہ روزی کرݨ ویندا پئے۔ ہاں، ڄلو گھاہ کپو سہی، ہاں۔ یا اے رسا جوڑ چھوڑو۔ ہاں۔ ہاں، رسا جوڑ چھوڑو۔ ڄلو۔ ٹاکی شاکی لا چھوڑو۔ ٹاکی ماکی مار۔ او ݙیکھ، او ٻال آئے، او آہدے، میݙا مالک جیڑھا نا، میݙے نال تے گودا پچھوں تے ونڄے۔ ایݙے آؤ سہی، ایݙے آؤ، مال ݙکھا لو۔ اپݨا مال ہی ݙکھا لو۔ اے کیا ہے؟ اے سوئمنگ پول ہے؟ مال دا سوئمنگ پول ہے؟ مال پاݨی پیندے نے۔ اچھا۔ جی ہاں۔ اچھا، ہݨ فیمس تھیندا پئے یوٹیوب دے اتے۔ انشاءاللہ، فیمس تھیندے پیوں، ماشاءاللہ، سب شے درے ہوئے۔ ہاں۔ ہاں۔ صرف کیا کائنی؟ صرف ایݙا او کیا سݙیندن؟ سواݨی۔ سواݨی، سواݨی کیا ہوندی ہے؟ بی بی، بی بی۔ سواݨی آہدن ذال کوں۔ ذال کوں آہدن؟ ہاں۔ ہاں، ہاں، اوہا کائنی۔ اے ݙیکھ، ماشاءاللہ۔ اے کیندا ہے؟ اے توں مونڈھے تے چا سڳسیں گودا؟ میں مونڈھے تے چاوݨ واسطے گھدم۔ ہاں۔ ہاں، سئیں، دودھ ݙو گھدی۔ ہاں، ہاں۔ اے ڳئوں کتنے دی ہوسی؟ اے 1 لکھ 30 دی۔ میں 1.5 لکھ ݙینا۔ او بھی، اے بھی گودا۔ اے بھی وچھی۔ اے 4 لکھ دی۔ 4 لکھ دی وی۔ اے بھی وچھی۔ اے 15 دی وی۔ 15 لکھ دی؟ ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے بھی؟ اے 15,000 دی۔ ایندے کیا خامی ہے؟ اے سب کولوں وݙی ہے۔ ایں وجہ کنے؟ جی، جی۔ یعنی کہ تیرے کنے وݙی ہے۔ ہاں۔ جیڑھی گودے کنے وݙی ہوسی، او سستی ہوسی۔ ہاں، ہاں۔ اچھا سئیں۔ اے کیا کرݨا پئے گودا؟ دودھ پیندا پئے۔ کیا پیندا پئے؟ دودھ۔ او کیوں؟ ہائے، اے جیڑھا تے او دودھ ہݨ کیتے گزارا کرے، گھاہ تے نہیں کھا سڳدا۔ ہاں۔ حالی بچہ ہے۔ اے بھی؟ اے ماشاءاللہ، اے بھی ہے، اے کوئی 10، 12 ہزار دی ہے۔ اے بھی؟ اے بھی؟ ہاں۔ اے ہی ہے، کوئی 3,000 دی ہے۔ اتنا سستیاں؟ اے وݙیاں ہن تے وݙیاں ہن، اے ماشاءاللہ وݙیاں ہن۔ چھوٹیاں بچیاں مہنگیاں ہن۔ ہاں، او مہنگیاں ہن۔ کولیاں ونڄن۔ کولیاں ونڄن، او کیونکہ کولیاں نہیں، مطلب دی ڳالھ ہے، او ہݨ تے اے ہݨ وݙیاں تھیسن، بھلا اینے پھل ڄݨیسن تے سارا کجھ تھیسی۔ اچھا، ایں وجہ کولوں۔ ہاں، ہاں۔ ݙیکھ، کدے ݙیکھ۔ اے ایݙے، ایݙے آ تک، ایݙے آ ݙکھالا۔ ہاں، گودا۔ ہاں۔ اے کیا لڳی کھڑی ہے پرو؟ اے او گھاہ ٹکیندا نہیں، او جیڑھا ویندا پئے ہݨ او گھاہ کپݨ۔ گھاہ کپݨ ویندا پئے۔ ہاں، ہاں، او گھاہ۔ اچھا۔ ہاں، اے جیڑھا تے اے وی ٻکریاں دا واڑا۔ ٻکریاں دا واڑا؟ ہاں، ہاں۔ سیالا آ ڳیا، ٻکریاں ٻدھیندے نہیں تھئی؟ ہاں، ہاں۔ اچھا۔ ہاں، ایݙے آ۔ اے ٹوٹل اے کتنے دا گھدا وی گودا؟ اے ٹوٹل تیکوں ݙساں، 3، 4 کروڑ دا گھدا میں۔ ایہو رقبہ؟ ہاں۔ کتی وگھے؟ اے ہی وی کوئی ہے نا مربع خان نہیں۔ مربع؟ ہاں۔ چلو صحیح ہے، صحیح ہے۔ ہاں، یعنی کہ مربع دا مالک ہے میں۔ گھاہ کٹیندی۔ گھاہ کٹݨ والی مشین ہے۔ ہاں، ہاں۔ اے چلا تے سہی، کیویں چلدی ہے؟ اے ذرا تے تیکوں میں سمجھاواں۔ لنگ ایسا کائنی۔ نہ وے یار، تیکوں پتہ ہے، سمجھاواں تیکوں میں۔ لت رکھ۔ ݙٹھی؟ ہاں۔ ݙٹھی؟ اے یار، اے بزیرے چلیندے رہندے، میکوں اصل ݙا نہیں آندا۔ اچھا۔ جی ہاں۔ تے اے یعنی کہ گھاہ شاہ مزیرے ٹکیندے رہ ویندن۔ جی ہاں، جی ہاں۔ اچھا۔ ہاں۔ صحیح، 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 صحیح۔ تے توں ایویں ٹہلدا رہ ویندیں، گودا ہیں۔ جیڑھا تے دودھ نیندا ہے۔ دودھ نیندیں؟ ہاں۔ کتھاں نیسیں؟ ہݨ نیندا ایکوں گھر۔ گھر کیا کریسیں؟ وچیندا رہندیں، ٻالیں کوں ݙیندا رہندیں؟ ٻالیں کوں ݙیندا رہنداں، ویچݨ والا کم کائنی۔ اچھا۔ ہاں۔ ٻالیں کوں ݙیندا رہندیں؟ ہاں۔ ݙے خرچے کیتے میں، بورڈ لوائے میں۔ اڳے بورڈ کائنا؟ نہ، اڳے کرے تے آہدے۔ اچھا۔ جی، جی۔ کرے تے چلدے ہاوے۔ ہاں۔ اتنا موٹر سائیکل کائنی آیا کھڑے؟ سنگت ساتھ اندروں ٻیٹھی ہے۔ ہݨے جائن؟ ہاں۔ صحیح ہے۔ او پندور وچ ٻیٹھے، او کون ہے؟ اے انہاں دے مزارعے دے پڑوسی ہن، کوئی رشتہ دار ہن۔ ہاں۔ صحیح، صحیح، صحیح۔ او نکڑا بلو؟ اے اپݨا بھݨینجا ہے۔ اچھا۔ ہاں۔ نکڑا۔ ماموں، اے کیا کر رہا ہے؟ اوئے، نہیں اوئے، یار، اے دھندا پیا کیا؟ نہیں۔ سردی لڳ ویسی بلو کوں۔ آ اوئے۔ نہ کرو۔ اوئے۔ ماموں، کیا ہے؟ گودے دا بھݨینجا ہے، اچھا۔ پھوپھی دی۔ ہیں؟ آؤ دو کیوں؟ جل۔ اے ݙیکھ۔ ہیں، بوٹ بھر رہے کی؟ نہیں سائیں، نہیں، نہیں۔ اوئے نہ ماموں، نہ، نہ سائیں۔ کیا ہو ڳیا ہے؟ اچھا، ٻیا۔ ہیں؟ کیا ہو ڳیا ہے؟ اے گودا، اے کیا ہے؟ اے تیکوں نہیں ݙسدا، نلکا ہے۔ اے پاݨی آپ پئے پیندے ہو؟ جا، مزارعے ہے نا سائیں، دودھ ݙوہیندے پن۔ اچھا، جی، جی۔ ہیں وجہ کنے، یعنی کہ تہاݙے محتاج کائنی مزارعے دے تساں۔ ہاں۔ او تہاݙے محتاج، تساں انہیں محتاج وے، او کائنی تہاݙے۔ جا۔ اچھا، جو ہݨ رقبہ تے ݙکھا لو ٻاہروں۔ آؤ۔ اتھے ہی پھریندا رہ ویسیں گودا۔ آؤ، آؤ۔ 1,30,000 the gate لوایا۔ ایہو گیٹ 1,30,000 دا۔ ہاں۔ اے چٹا کوڑ ہے یا کالا؟ چٹا کوڑ ہے۔ ہاں۔ جیڑھا پیسے بھری کھڑا ہوندا، اوکوں پتہ ہوندے۔ اللہ۔ اچھا، ہوسی، ہوسی، منیندے ہیں۔ رقبہ کتھاں ہے؟ اے سائیں، او جیڑھا واڑا نہ نکالیا۔ اے کیا ہے؟ گوبر ہے؟ ہاں، ہاں، او جیڑھا واڑا نہ نکالیا ٻکریاں والا۔ ہاں۔ او ماشاءاللہ ٻکریاں او ہے۔ او چھڑے دا ٻیٹھے ہک مزارعہ۔ اچھا۔ اے رقبہ سارا اپݨا ہے بھی۔ کیڑھا؟ اے جیڑھا تے تھاں کولوں اے ݙیکھی، اے ویندا پئی اے، او ݙے، اے چدھار، اے دے پچھوں کولوں اے آندا پئے۔ اے ایویں۔ ہاں، اے سارا اپݨا ہی۔ اے سارا اپݨا رقبہ ہے۔ ہاں۔ اچھا، یعنی کہ اے کالونی تیݙے رقبے اچ ہے؟ اچھا، ٻیا؟ اے جیڑھا تے کھمبے منگوائے میں بجلی واسطے۔ او جیڑھا تے فنڈ کائنی آیا، عمران خان ݙتا نہیں سی، بجلی لوائی کائنی۔ او جیڑھا تے او پاڳاں وچوں منگوائے میں، جیڑھا ہک بورڈ لوائے۔ پاڳاں وچوں؟ ہاں۔ اتھاں ڈیرے نہ ملدا تیکوں؟ او ڈیرے کوئی ݙیندا ہے، او نواں آیا ودا، تیکوں پتہ او کیڑھے شہر وے۔ او ٻال جیڑھا ہک جرمنی ہے، کیا سݙیندن اوندے پر او؟ اوئے وی۔ کویت۔ کویت؟ کویت وچوں آیا ودا میں۔ اچھا، ہاں۔ یعنی کہ اݙوں پیسہ کمائیں۔ ہاں، ہاں، اے ݙیکھ، ݙیہدا پئی۔ اے سارا رقبہ تیݙا ہے؟ اے سارا میݙا اپݨا ہی وی۔ ماشاءاللہ صحیح ہے۔ چلو، ہݨ تیݙا انٹرویو تھی ڳئے۔ ہاں، اے انٹرویو نہیں ہوݨا چاہیدا، اے اپݨا جیڑھی رزق ہے، اپݨا ہے۔ ہاں، بالکل، بالکل۔ ہاں۔ تے اے ولا ہݨ میں جیڑھے تے وینداں۔